تزوعوا. قاعد نشوف la télé، طيارة تضرب البابور قاعد يتيري، اليهودي حيلي حارب لي في ديني، يا غزة سمعيلي حاب نجي شكون يديني. قداه نستهنا الشعب كان محصور، واليوم قصفوه بالصواريخ تاع الفوسفور، راحوا زادوه l'offensive terrestre sous les ordres تاع ال sioniste شيمون بيريس، c'est le vrai terroriste اللي دار mille morts، جنود بعثت جثث للسبيطار ولا morgue باه يديو le monde. العرب لازم تموت، اي مكتوبة في التوراة في الصفحات تاع التلمود. عندك اليهود جسروا السلام وجزءوا الاسلام من الحدود تاع جيروسالام، هازين اعلام فيه l'étoile تاع دافيد، يا حافظ غزة بالدم راح تفيض. غزة غزة راح تموت، وين الشعوب لازم تموت. غزة غزة كل اليهود جيش محمد سوف يعود. غزة غزة راح تموت، وين الشعوب لازم تموت. غزة غزة كل اليهود جيش محمد سوف يعود. روح قول للخلفاء الراشدين سقسيهم وش نديرو، حنا ضيعنا اورشليم، الشعلة تاع الدين لازم تعاود تخلق باش نديرو خيبر ولا غزوة الخندق. فلسطين تبلوكات في الركام، واليوم اسرائيل ولات criminels de guerre. وقتها العلماء رايحين يفتيو للحكام باش ينوضوا من الكراسي يروحوا يهزوا les roquettes. اكثر السكاتة والناس الصمتة، بصح ما تخافش المقاومة ديما الصمدة، مازال الصبرة ربي عنده des soldats، راحوا لبسوا des combats وداروا عقيدة صلبة. لكن وصلنا بنسانا برجالنا نقفوا معاكم، خلي اليهود ترجمنا، خطك عجلنا قال الرسول جانا، قتلاهم في النار وقتلانا في الجنة. غزة غزة راح تموت، وين الشعوب لازم تموت. غزة غزة كل اليهود جيش محمد سوف يعود. غزة غزة راح تموت، وين الشعوب لازم تموت. غزة غزة كل اليهود جيش محمد سوف يعود. اليهود قاعدة تهدم وتهدد، والعالم كامل لو خرج به يندد يردد. إسرائيل قتلة راهي أفعالكم قذرة، يا أحفاد القردة القرندة، المصير راه يتحدد والقبور تاعكم كل راه يتهلت. القرآن في آيات كثيرة تحدد وتقول بإذن الله ترجع أمة محمد. لازم نوحدوا الصفوف والصفات ونديروا صفقات بالصدق والصدقات، نكثروا الصلات بالعلم والصلوات، اللعنة تجيهم من الأرض ومن فوق 7 سماوات. يا ربي هم تخاو في البلاد كلهم في الساق راحوا كثروا الفساد. يا ربي انت يا هازم الأحزاب حطمهم وصب عليهم صوت عذاب. غزة غزة راح تموت، وين الشعوب لازم تموت. غزة غزة كل اليهود جيش محمد سوف يعود. غزة غزة راح تموت، وين الشعوب لازم تموت. غزة غزة كل اليهود جيش محمد سوف يعود. غزة غزة راح تموت، وين الشعوب لازم تموت. غزة غزة كل اليهود جيش محمد سوف يعود. غزة غزة.